اتا زلوا يبلان كتبهال صنحت تግራይኳ اب شررينا شرريت تحيزاتهم الله نمخاتك ندالو لنا كل شيء نخوينات مدلاوي مدحنيت ኤርትራ ከበቲ አጽዋራት በመቀለብ ቢሎም ናብራጃና ተጓዓዞ መኻናም ዘገለጾም እዚ ክንገጥም ይዘለና ተይተልዓልና ወን ተኸቢውና ኢና ሰላማት ቤተሰብ ከመይ ነኻትኩም የውሎ ማዓት ድማ ዋናውን አዘራራብን ዘለ ጉዳይ ሒዘልኩም መጽለኹ ለዚህ ቻናል ዲ ሰብስክራይብኩም ነዚህ ቪዲዮ ላይክም ጓርኩም ከይትርሰው ናመለና እቲ ፕሮፓጋንዳ ክንፋሕ ጽንሕ ባላንችና ብልጽግና በሓንቲ ውግእ ፈሪሱ ብጃህራ ተነፊሑ ቅብቀብ ጽንሕ ስርዓት ሸረሪና እንፊሳቶ ሸረሪና መኽፈትና ይሰፊሕ ኩናዳ ወላ ናይ ሓደ እዋን ቀንጠብጠብ ኢድ ዝቀንጠበት ቀሲልና ክንሪዮ ኢና السرعة بزعباتي مسبح حمد إثيوبيا خون كم قتل زرقفة هوت مساكن إثيوبياويان انتاب زي تزاربة بزعباتن بمانتي كاب سماي وريدن نمريت تلاقع درونات جن قرب في كبل تسميو أبي أحمد نايدرون تكنولوجي بينز فلطو بحتى وأكال جيريو ننبس قميت واتنيو عشان كويدو تعداقا وريد كات شمتاق أحد خون الدرون ندرون زمكن كإلت قوات مليخو مغالستو حليفهم كم صنحو زرآيي نيرو وعلو شررينا شررينا تبعات دك تግራይ زرآي فتنين نتا أحمام مزبط تغقاطمو زلعلا إيرتراخا أتصبقو كذكرا غيراتون بزعبا حلنجي إيرتراخ سابابي توروير خمزلو كنيلة بعليك واقعي كساب زاري كرد زقبر الله زلو موتقن بتري إيرترا أبدحر معصو وي أبسنكي تقميتو زلو كاب سفرو معاسي قوتس أبي خارم كساب كندي زبلوغن دفع إلنا خنريوينا اتا زلوا يبلان كتبهال صنحت تግራይኳ اب شررينا شرريت تحيزاتهم الله تمالي إيرترا اندهر كينا تخفيتو منقستي هلون يبان تايدوس بيدوس يلفكر نيرو شعبيا ازباج عزبالي ازبهال فكر دولوسي قلمل صندوق ملسولو مسبولكم السوداء داي مروخيم افتدلو غيد كان دو ايد كان لعل تراي والله برزو يحزو اقرا وفتيلو من يزغنا اب نيروبي امنت سلامن دغو زتقبر وعلا باچا لبا من تغينو حيال الملسيز نمخاتك ندالو لنا كل شيء كوينات كيقاط من انت دي ناس نخوينات مدلاوي مدحنيتو سلتي حزب تግራይ ዕጥቁ ክፈትሕ ዝገብር ናይ ደገ ሽግር ከም ዘሎ ኮይኑ ንሕና እውን ክንፍትሾ ዘለና ነገር ኣሎ ምርጫ ተወዲኡ ኣብዚ ኣሰይ ይመጽን ማለ ወስካ ካው ናይና ንብሎ ሰብ ገለ ጽቡቕ ሕብርታት ተለኽያ ዘረባታት ሒዞ መጽኸሎ ሓሲቡላ ይኾን እዩ ኢና ሙሳድ ወስካ بخل نجر كندال وسانة سراويت مسوحات وجيني قال ملازل حميتات نصرفن كم زنارة فلوتيم حنت كلكم زدلي زي سراويت زي جبر أي جبرن حدث جزاهم حدار شعور زبلاش ونجر مسيرة غيره هيا زنايتو شكموني كم متعذب بحاله التعذوريو كي يقتل أقوم توصل نو يلو قوامو قليسو إذا قوام دي العالم زلوا سراويتات وسيدهم ما العالم سيت جبرنا جري جبرنا من قستني ملاس حد عمل مهنيات ناي سراويت من قصاص على فلذا من قست سويله هون برموز من قد هون أنت مليسو كي من لسي خيل نيرو حدا بوليتيكان قان تمهرتن زي تجابت كاب ترجع العلم بزعبا حنت فيستومايون محدرا زي كل بزعبا قداي بحر نخزارب فادلا خدينهم نابس كرينام تيوم ازيا اتانا يموداتا تنقاق حيل بالصقنا خوينا تريفال قفات بلي حاجه تقرا دمكرا تازلا كاو سراويت مليغو زمصه او وان كوينات تخوين موتي زفرد من ده كلا خلت عدي بصاي كان عوي دوري خيات مصه كويناتو زي للو او زخونه اوان طليم انت خير خاص حتى تلحق قال منقس فيدرال زي تغراي اديس ابا خينون كن نمتا لا ايثيوبيا ولنا عريخات وسدم زل خينون كن بلصقنا يزارون هنا العلميه 50 بحد ما علت خفف كله تغراي نايخات وسدم زل خيرن زياتهم زتخاريو بحدش مو هزو بلصقنا من زبلص بلصقنا يخون زبل دانيال كبرتس كاب كلاس قداماي زوصو بانداتات المخان زوارادور مالتي حزي دانيال كبرت دارغا بدرجه تقدمي مالتي بتم تقار حسي
يولصوا يا محزة ورد انتظر ليش اللي ما سيرتيفيكيتس يولصوا يا محزة نو مالك استيت مع على مصر رأيه عد توريرو هزنا تفاي دكان استينا تدفر عد خنا عنوه كالي عد زي الكاس من عند سكات عند حن قلتيف كان دوتو سويل كرأيه زبحال ماتي سلازي بسناي فقادي يسلف يكون مبارف تحاولنا المرققات ما ختز عنقف تحتاتنا المرققات نعسنا دارش تاخان كا زي تمكتل كان من ميات تو هاي لكن زعوايزيو بيراو غبولو اديو خكالاخل عرسو خكالاخل بعلت حدار خكالاخل ترى زيلن سخا يسلطن كان نركان سخا يتغادل كان نركان زمحر ነገር የለን ሞናሊዛ እግራዝ ቆረጣ ስለተጋደለተኝ ነውረተን ታጓል ሰዓመተ ገዳም አትዮም ሸመንተ ሆይም ዝደፈሩዋስ ስለተሰለፈተኝ ነውረተን ትግራይ ሙኻንካ በዓል ወንጀልዩ ይገርመካ ቆይ ከመተማ ፋናቂሉ ከሻሸመኔ ፋናቂሉ ካው መሰምለት ካዓተከዘርኪውን አውሽተት ደደይት መሰገርካ በዶረን ጨፍጭፉ መቀለም ሰዓተወካስ هذا عادي سواء حشان عن دي سواء ولا كمالات كومدي زبالة ناي زمانه وردت قفعي لاقص حجاج أكو نقال يلن صلاتهم زي صوتك كخمر أي كل تجزي موتي زحي بعرقنا يمود عدلونا قدم ممليتي حسي حزقنا حسوز قبلنا هزو تقريبا حسوز قباو هزو سرعات زي انت زي تقبيرو عمق أورو حدي سرعات انت زي فطيرنا كم هزبي تقريبا كنبر أين خيل زبلي مالتي أبزي أزل حنت استجاجي الرأيون كالرماز دلي معراب تقرأي أنت هونا تفانق أنت ملسو كم بهال نجار يلن أو إجري عاز وقلت قل تأخذ نانا وعدت نبر سرعة أنت زي فريسو معراب تقرأي صباح نجوا تجدي تزهبنا ول تودي ومسيو دحر صباح نجوا يزوق عنا مالتي ناي هلونانا حرقة أنتنا كنهلو كنوسن كنكللنا نزام عرف زينا كندالو زلنا زبل يدخل في التحزلو احواتكم سمعوا زلكم زحاونا زبزلو بقى سرعات زي كي تغير سي ولا معرابي هابنا ولا قالي هابنا كنواقعينا خوينات كنقبرينا السرعات زي كنتخوينا نمبر ولا هابنا بسلام كنبرس لزي يخيل احنا معنا كنبرس لزخنا زي سرعات زي كنتفو علنا دابا ايدك عبيتي نغص لو خنا رما بلو ما حنت علت حاجه بطعم زسكح حزن نجر تفوطيرني هيك ترارك عبيتي سمعت يمسكم اربعه هصاونتي ابق على يطحيلهم هوتهم حاليفو من هو اسكاس معكم لو خبز راخو خبز مراس تدرج حزن فيديو زاتري واصل لهم قد 4 دقيقه ابديغا بمتحل بحنساب هيوتهم سينهم بطعمي تحزنكا بحق حما اخيبا انا مش ندعيات ما حدا ولا تصدق 4 دقائق كان سخوني لفصل انا بكي كان ده حسيبين ده زي فيلم جوير ساعته نقول لا أبينا كنا سؤالنا ذو سبسي كاب حدا جزا حدا تنفس تطفر برا 4 تنفس تطفر يفلتني التعبابي من سبحان ده سب نزجن فلت في الليل عرب أول صفتنا كبابي براتي كلن فلتن نشك كيبالكم أكثر كيبالكم دقيقة عادي حدا كمان كاب بطاطا منكم كاب جرز حق زني قبلنا أنا بعلي بالصفر إذا حسكوا هاني بكا أبطال زبلة هاني بعلو عربي على دفع فحمو غيرو لا شكتا قوميدرو لا شكتا عربي على دفع مالتي يحجزن دقي بكا بعلي كرب كل سب سلازة خلكوان كل سبب ما خلن دقي أبطال حسن لا جيزة خمزي عم مركبي دعي نعي أبكر ما أملح زيت وقت السمبرات هذي أنا كابز خفق ولا حتى نكريل كبرات تعذبت خنزق تسمعوا صنعكم مدة حستو أبيهم باس انترتينمنت علىكم زاد انت تدقف كمون تي قداي أب حقي مالت بوليس بوغيرو زخونة كتسارز قبو نجار علو انت داخوينو يتسبالو انت داخوينو بوغيرو كتساريو بوليس صبو مخونة نيرو صنعاتي يهبا نوعهم كام منكس سماي يوارسهم أيسالنا يحتى خمسة ما زلهم بطعم الحزن فتعرف خاب كم زي مسألة حدا جاي صورنا 4 هصاونتي حنتي جي موت مالت 4 5 مالت بطعمي زحزنيو فتعري صنعتي هبكي حفتي معري نزوب دق خدمه منقس سمعتي ورسم بيمانه يجي قبلنا فتعرف بعدو نقصد ኤርትራ ከበቲ ኣጽዋራት በመቐለብ ቢሎም ናብ ራያና ተጓዓዙ ምዃኖም ዘገለጾም ካብ ኤርትራ ዝተበገሳ 7 ታንክታት 5 ዙ 23 ከምኡውን መድፈዓት ዘጠቃልሉ ከበቲ ኣጽዋራት ብዓዲግራትን መቐለን ኣቢሎም ናብ ራያ እናተጓዓዙ ከም ዝኾኑ ምንጭታት ከባቢ ሓቢሮም
ዜና ከበድቲ ኣጾራት ምንቅስቃስ ኤርትራ ሜዳ ኩናት ካብ ገዛ ርእሳ መሬት ብምርሓቕ ንራያን ትግራይን ንሓድሽ ኩናት መድረኽ ንምግባር ዘንበረቶ ስትራቴጂ ምዃኑ ተንተንትን ሓበሩ ይርከብኦም በበገዚኦም ካብ ኤርትራ ዝገበሩ ብርክት ዝበሉ ናይ ኩናት ከበድቲ ኣጽዋራት ብዓዲግራት ኣቢሎም ትማሊ ኣብ ማይ መኽደን ከምኡውን በከተማ መቐለ ኣቢሎም ናብ ኣንፈት ራያ እናተጓዓዙ ምዃኖም ናይቲ ከባቢ ምንጭታት ገሊፆም ኣለዎም ብመሰረቶም ዝወፁ ዘለዉ ሓበሬታታት እቲ እናተጓዓዘ ዝርከብ ናይ ኩናት መሳርሕታት 7 ታንክታት 5 ኣየር ምክልኻል ዙ23 ከምኡውን ዝተፈላለዩ መድፈዓት ዝሓዘ ምዃኑ ተሓቢሩ እዚ እናተፈፀመ ዝርከብ ናይ ከበድቲ ኣጽዋራት ምንቅስቃስ ብዝምልከት ዝተፈላለዩ ሴክተራትን ተንተንትን ርእይቶም እናሃቡ ይርከብኦም መሰረቶም ተንተንቲ ኤርትራ ነዚ ናይ ከበድቲ ኣጽዋር ዕጥቂ ናብ ውሽጢ ትግራይ ንኽትኣቱ ምግባራ ናይ ኩናት ሜዳ ካብ ገዛ ርእሳን ገዛኣት መሬታን ብምእላይ ንራያ ንሙሉእ ትግራይ ናይ ሓድሽ ኩናት መድረኽ ንምግባር ዘንበረቶ ወታደራዊ ስትራቴጂካዊ ምዃኑ የብርህሎ ስለዚ ሕወሓት በገለልተኛ ቤት ፍርዲ ክትፍረድ ማለት እዩ ንደርግስ ንምንታይ ወቃዕክዮ ናይ ሃገር መንግስቲ መፈንቅለ መንግስቲ ገይርኩም ደርግ እንዲዮም ተንፈረድቲ ስለዚ ተገለልተኛ ፍትሒ ዝበሃል ንሳቶም ያ ዝደለይዎ ሰብ ቋቂሞምስ ንትግራይ ክፈርድዋ ይተሓሳብ እኛ ማውቀናል ጉድጓድ ምሰናል ዲያይላ ዝበሃል እንጨዋ ንሕና እውን ፈሊጥና ኢና ጉድጓድና ኩዒትና ኢና ምባል ዝሕብእሉ ሕዚ ንሳቶም ዝበልዕዎ ሰብ ከም ዘሎ ክንዱ ዝኣክል ብድፍረት ኣብ ክንዲ ክልምኑ ድፍረት ይኽእሉ ሕዚ እንተተጀሚሩ ናብ ምንታይ ደረጃ ክበፅሕ ከም ዝኽእል ብደንብ ገይረ ክርዳእኩ ኩናት ክጅመር ከሎ ኣብ ወሰናወሰን ራያ ኣብ ላሊበላ ከባቢ ኩናት ዝገብር እዩ ዝመስሎ ኩናት ተተጀሚሩስ እቲ ቦርደር ትግራይ ከቢብዎ እንዲ ዘለኹም ቀዳማይ ዘርእየኩም ዝነበርኩ ኣብቲ ቦርደራት ብዓፋርን ብኣምሓራን ኣብ ቦርደር ኩናት ዝገብር እዩ ዝመስሎ ኩናት እስካዕ ዘይተጀመረን ብትግራይ ገጽ ብኤርትራ እውን የተጀመረን ብዓፋር እውን የተጀመረን በምሓራ እውን ናይ ምክልኻል ስራሕ እዮም ዝሰርሑ ዘለዉ እቲ ጽምዶ ዝበሃል ሓይሊ ኣይጀመረን ጽምዶ እንተጀሚሩ ኩናት ኣበይ ዝኾን ይመስለኩም ናይ ጽምዶ ሓይሊ ተኣዋጅ ኣውጁ እንተጀሚሩ ተኣውጅሉ እንዲኒሄ ሕዚ ይከላኸል እዩ ዘሎ እቲ ኣዋጅ ብኢትዮጵያ ተኣውጁ እዩ በቲ ናይ ጽምዶ ሓይሊ ግን ኣብ ምክልኻል እዮም ዘለዉ ኩሎም ትግራይ እውን ትከላኸል እያ ዘላ ኣብ ሸረሪና ተኸላኺላ ኣብ ራያ እውን ኣብ ድፋዕ እዮም እኒሄው ሕዚ ኣፈላላዮም ከም ዝበልና ናይ ከላሽን ርሕቐት እዩ ካልኦት እውን ኣለውና መረዳእታ ኣብ ራያ ገጽ ዝገብርዎ ዘለዉ ኩናት ተተጀሚሩ ግን ኣበይ እዩ ኣብ ወሰና ወሰን ይኸበቡ ዳ እምበር ንኣብነት እንታይ ይኾነሉ ይመስለኩም ሕዚ ኣምሓራ ናይ ኣምሓራ ፋኖ ናብ ደሴ ገጽ መፂ ኣሎ ናብ ወልድያ ናብ ደሴ መፂ ኣሎ ወልድያን ደሴን ሕስተር ኢልኩም ካብ ትግራይ ንኣዲስ ኣበባ ክትከዱ ከለኹም እቲ መንገዲ ምሕሰቦ ቆቦ እንዲኒሄ ቆቦ ይኒሄ እቲ ናይ ኢትዮጵያ ሰራዊት ካብ ቆቦ እነዚ የምፅእ ኢሉ ናብ ቦርደር ትግራይ ተቃሪቡ ኣሎ ኣብ ቦርደሩ ኣብ ድፉዕ ኣሎ ሰራዊት ትግራይ ሰራዊት ትግራይ እኹል ዝኾነ ሰራዊት ኣለዎ እኹል ዝኾነ ምድላው ኣለዎ ቆቦ ዘሎ ናብ ቦርደር ረቆለው ከምዚ ኮን እዩ ምእከለ መፅኡ ሰየዝሉ ግዛ ከምኡ ዝመሰለ ፕሮፓጋንዳ ሴት ተገይሩ ናሬትና ተገበረ ቀኒ እዩ ኩሎም ነገራት ብሰላማዊ መንገዲ ክፍትሑ ከም ተጋሩ ከም መንግስቲ ትግራይ ከም ውድብ ሕወሓት ከም ህዝቢ ትግራይ ይደሊ ጥራሕ ዘይኮነስ 3 ዓመት ሙሉእ ተፃዊርዎ እዩ ኣብ ዝሓዝ እዋን ኮይና ትንግምግማ ተለና ግን ሕዚ ኣብ ምስ ጆኖሳይደር ብልጽግና ስርዓት ኮይንካ ነገራት ብሰላማዊ መንገዲ ዝፍትሕሉ ኩነታት ተዓጽዩ የለን ንሕና ንደልዮ ነርና ግን ድማ ፌደራል መንግስቲ ማለት ጆኖሳይደር ስርዓት ብልጽግና ዓጽይዎ እዩ 3 ዓመት ሙሉእ ውዕል ፕሪቶሪያ ከይፍጸም ገይሩ እዩ ሕዚ እውን ኣብ ሰፊሕ ኩናት ናይ ምውላዕ ምድላው እዩ ዝኒሄ ምድላው ጥራሕ ዘይኮነስ ብተግባር እውን ተኹስ ጀሚሩ እኮ እዩ ዋናይ ቅድምት ማለት ኮነ ናይ መረዋን ካብ ዘዋደው ዝፈጸሞ ማለት ግለፎም ናፍቶም ክየወነዋት ኣብቲ ወሰና ወሰን እውን ያው ሰፊሕ ምድላው ገይሩ ሎሚ ዶ ጽባሕ ዶ እናበለ ዝሓድር ዘሎ ማለት እዩ ስለዚ ብዕርቂ ናይ ምውዳዕ ዕድሉ ቀደም ኣምሊጡ እዩ ሕዚ ክንሓስቦ ዝግበአና ህዝቢ ትግራይ እውን ክሓስቦ ዝግብኦ እዚ ስርዓት እዙይ እንተ ዘይተቐቢሩ
أمق أورو حديث سرعة أنت زي فطيرنا كم هزبي تقرأي كنبر أين خيل زبلي مالتي أبزي أزل حنت استجاجي ترى الرماز قال لي معرف تقرأي أنت هونا تفانا أنت ملسو كم بهالنجار يلا أو إجري عاز وقلت قال تأخذ نانا وعد تنبر سرعة أنت زي فريسو معرف تقرأي صباح نجوا تقدر تزهبنا ول تودي ومسيو دحر صباح نجوا يزوا عنا مالتي نايه اللونانا حرقة أنتنا كنهلو كنوسن كنكيل لنا نزام عرف زينا كندالو زلنا زبل يدخل في الفرد تحزلو مالك أمارنا إيرتران كلاك كتاكتاچون يجيني بريتوريا يقول سممنت አልተገበራት ማለት አስቡኛ ከአማራ ህዝብ ጋር ሰላም እንፈልጋለን ስላልን ማለት ከኤርትራ ህዝብ ጋር ከዚህ በኋላ ወደ ብጥብጥ አንገባም ስላልን ማለት ነው ሰላም ስለፈለግን ይሄ ሰላም ደግሞ ከፕሪቶሪያው የሰላም ስምምነት ጋር የተቆራኘ ነው ለምን ከኤርትራ ህዝብ ጋር ሰላም አላችሁ ለምን ከአማራ ህዝብ ጋር ሰላም አላችሁ ስለዚህ የፕሪቶሪያ ስምምነቱን አልተገበርም አሁን ይሄን ገልጦ ለዓለም ማህበረሰብ ሊናገር እንዲህ ብናረግ ይሻለናል አለ የተጀመረው ማዕቀብ ተጠናክሮ እንዲቀጥል እንደ ጌታቸው ረዳ እነ ከርሳ አምላኩ በእነሱ በኩል ዲፕሎማሲ እንስራ ከዛ እነዚህ ከትግራይ የሄዱትን እነሱን በደንብ አድርገን እንጠቀምባቸው አለ ይሄ አሁን በቃ አቅም ስለሌለኝ አሁን አቅም እስከገነባ በዚህ መንገድ ዓለምን ላጭበርብራት ብሎ ነው ያሰበው አሁን አቅም የለኝም እያለ ነው ይሄን ሰርዓት አፈርድም የምታበላው አማራ የተዝረከረከው አማራ ክልል ሄዶ አሜኮ ጋር ኦሮሚያ ኦቢኤን ላይ የተዝረከረከው አቅም ስለሌለው በእናታችሁ አግዙኝ ለማለት ነው ስለዚህ ይሁሉ ንዛዜ ምን አመጣው ነው ለምንድን ነው ይሁሉ የተናዘዘው አንደኛ በግልጽ የታየ ወታደራዊ የአቅም መዛባት ብልጽግና ተረድቶታል ጽምዶ የሚለው ጨዋታ በወታደራዊ ብቃት በአቅም ቦነሶታል ሁለተኛው የሥርዓቱ የቀብን ስርዓት መቃረቡን አብይ ጥንቅቅ አርጓጓል ሶስተኛ በሸረሪናው ጋር በደረሰበት አይቀጡት ቅጣት ተምር ያለው ይያለ ነው አሁን ያለው የጦርነት አቅጣጫ ይላል ዛሬ ስፋት አለው በአፋር በቤኒሻንጉል በኦሮሚያ በአማራ በሁሉም ግንባር ጦርነቱ ሰፊ ነው ይሄ ጦርነት መስፋቱ ብቻ አይደለም ከአቅሙ ጋር ደግሞ ስናያይዘው ከባድ ነው አንችለውም ባጫ ተንበጫበጨ ይሄ በዓለማችን በድንቁርና ጫፍ هذه كنقدم يزلنا تيتل عنا وانت خبيونا هنا كذا حلف التر جميل كندي سراويت أو خاونا يزلون تفضل نايدرون راح يكونن سراويت كذا متسس أنهي حزت العلم زلنا حزينا نحن ولا خبيونا نهلو حزموا أصونا أو وشتنا تلعل تسلف زبلنا زلوا عليكم ودينا هنا راويتون أفلتو حديث له لكن كم جلنا نفدر تانجب نتصفات قبر له أتصفات قبر تصفان زي قبر له كنت هاي تقبر له ده حز الصوم مال طفقاتي ودون سكر يقولون منقشتون كم حلفنا زقولوا لي نحزبنا كنا فلت لنا تمدرخات تهال نسي وافلت مواصونا إن أدقين بأنا ودينا هنا داخلنا سعرنا هنا تسمينا هنا كفيل كأهم سواتي تخفل الله حزون وأهم ألك أتصل جنين لكن